اسلام عليڪم پيارا ساٿيو، ڪافي عرصي کان پوء اڄ هڪ پنهنجي ئي نظم سان گڏ توهان سان مخاطب آهيون. شاعراڻو نظم. آئون ڳوٺ جي گهٽي مان گم ٿي چڪو آهيان. آئون ڳوٺ جي گهٽي مان گم ٿي چڪو آهيان. پريان ڏور ڏور تائين صاف شفاف آسمان مستي ۾ مگن آهي. آئون ڳوٺ جي گهٽي مان گم ٿي چڪو آهيان. پريان ڏور ڏور تائين صاف شفاف آسمان مستي ۾ مگن آهي ۽ اولهندي پاسي کان ڪجهه شفق جي لالاڻ من موهي رهي آهي. ڪي ڪنواريون وار کولي چنڊ کي ڀيٽا ڏئي رهيون آهن. بادل آسمان تي ائين هلي رهيا آهن، جهڙوڪر ڪو ڪنوارو بدن رقص ڪري رهيو هجي. چتو پکي پڃري ۾ قيد آهي، مور ڪارونجهر تي سانوڻ ميلي جو ٻڌي راسوڙو ناچ ڪري رهيو آهي. نگر پارڪر جي پڊن تي ڌرتي سائو فراق اوڍي گهري ننڊ ستل آهي. ڇوڪريون سانوڻ ٽيج جي تياري ۾ مشغول آهن ته ڪنهن جون نگاهون وري پنهنجي ڀائو جي اچڻ جي واٽ ڏسي رهيون آهن ۽ ڪي وڻن ۾ لوڏون ٻڌي لڏي رهيون آهن. پکي من موهيندڙ ۽ گهميل موسم ۾ سانوڻ جا گيت ڳائي رهيا آهن ۽ چندرما چئوڏس جو ويس ڪري ساجن جي ياد ڏياري رهي آهي. ۽ چندرما چئوڏس جو ويس ڪري ساجن جي ياد ڏياري رهي آهي. سارو ديس سک پسي رهيو آهي. ٿر ۾ محبتن جا ميلا عروج تي آهن. گهٽي تي ڪنوارڙي ڍيل کي داڻا اڇلي رهي آهي. گهٽي تي ڪنوارڙي ڍيل کي داڻا اڇلي رهي آهي. سمنڊ ڪناري تي جوڙا کلن ۾ ويڙهيل آهن ۽ پريان کان سورج ديوتا جي آخري موڪلاڻي ڌرتي کي چمي ڏئي رهي آهي ۽ آئون ڌرتي جي هنج ۾ سمهي رهيو آهيان.